شرميلا هت منهن جي ڀر ۾ ويهي رهي. شرميلا مون کي معاف ڪر شرميلا، مون تو کي سمجهو ڪين. مون ته توکي معاف ڪري ڇڏيو، پر اصل ۾ معافي ته توکي سارنگ، راڻي ۽ تر جي ماڻهن کان وٺڻ گهرجي، جن تي تون ظلم ڪندو آيو آهين. هائو مجيري، سانئڻ سچي پئي چوي. شرميلا، هاڻي ڪهڙو نڪ کڻي ڳوٺ وارن جي سامهون، راڻيء جي سامهون، ڀوري ۽ سارنگ جي سامهون ايندس. مون کي شرم ٿو اچي شرميلا. تون سارنگ کي ڏس. تون هن کي مارائڻ چاهيو، جيل ۾ وجهرايو، هن تيرا ظلم ڪئي، پر پوء به اڄ هو تنهنجي زندگي جي لاء دعائون ٿو گهري. تو ته سارنگ تي ڏاڍا ظلم ڪيا، پر وري به هو تو لاء دعاڳو آهي. اڄ واقعي منهن جي اکين تان هٺ ۽ غرور واري پٽي پري ٿي آهي. اهو سڀ ڪجهه ته سارنگ جهڙي شخص جي ڪردار مان سمجهڻ گهرجي. جنهن پنهنجي تر واري ماڻهن جي لاء ڪيترو ڪجهه ڪيو آهي. مون غريبي تي الاهي ظلم ڪيا. يا رب مون کي معاف ڪر. معافي وڃي غريبن کان روبرو وٺ ته گناهن جو ازالو ٿئي. سارنگي جي ڀيڻ کي ته ڏوهه ڪرائي مارايو هو. اهو الائي مون کي معاف ڪندو الائي نه. اي مزيري! سارنگ صفا ڀلوڙ ماڻهو آهي، هو توکي ضرور معاف ڪندو. هاڻي مون کي پروڙ پئي آهي ته زندگي ڪيئن گذارڻ گهرجي. چنيسر، هاڻي توکي پنهنجي ڪيل ڪڌن ڪمن جو پڇتاء ٿيو آهي ته هيء به هڪ بهتر ڳالهه آهي. اڳتي ايندڙ زندگيء جو رخ هڪ ٻيو هوندو. باقي سائڻ مومل ته هاڻ درپدر ٿي وئي. خير، ڏاڪدار ته هاڻي جيل منجهه هوندو. اي مڙا! ان ڏائڻ جو نالو منهن جي اڳيان نه وٺ. هاڻي هي مومل ته دربدر آهي ۽ هي ڊاڪٽر به ڪڏهن به رها نه ٿيندو. انهي کي ته آئون ڦاسي جي ڦندي تائين پهچائيندس. ان کي قطعي معاف ڪونه ڪندس. موهه جا ويري ٿا ٿين. چڱو چنيسر، هاڻي تون وڃي پنهنجي تر جي ماڻهن سان مل. هو توسان ملڻ جي لاء ماندا آهن. هائو بابا مزيري، ننڍي سانئڻ صحيح پئي چوي. سڄي ڳوٺ جا ماڻهو توسان ملڻ لاء ماندا آهن. چڱو تون هل، آئون تيار ٿي اچان. هائو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.